کرو، وی آئی پی ماحول ہے۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ سائیں دعائیں نال وسدے تے ہسدے رہو، جتھاں پئے رہو اتھیں خیر ہو۔ ساݙی ریکویسٹ ہی ہے، جلدی جلدی مار گھنو، چینل کوں سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ تے او جا، اڄ بڑی خاص ویڈیو تھیوݨ والی۔ اڄ ویور دوست ساݙا آیا کھڑے، ویندے پئے دھاوݨ، تہاکوں پچھلی لوکیشن ݙکھیندے پئے سے۔ تے اساں آکھے دوست کوں کہ اتھاؤں کولوں پیارے لوکیشن کوں اڄ ولاگ شروع کروں۔ ویندے پئے سے، ساݙا دوست موٹر سائیکل کوں چھکی کھڑے۔ ڄل۔ ویندے پئے سے، کتھاں ویندے پئے سے؟ کہاݨی والے اتھوں دا ماحول جیویں او تہاݙے نال شیئر کریسوں۔ اڄ بڑی خاص ویڈیو بݨݨ والی، تہاݙے نال شیئر کریسوں انشاءاللہ۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ تے اڄ بڑی خاص ویڈیو بݨݨ والی ہے۔ اساں پہلی بار بس کہاݨی والے ویندے پئے سے، مطلب ہے تہاݙے نال شیئر انشاءاللہ کریسوں۔ ساݙی ویڈیو اڄ بڑی تے اتھے نے ماحول۔ اے سارا سنگ توں چلاوݨ والا ہے؟ اچھا۔ چاچا، ہݨ کھل ڳئی ہے۔ ویور، اے لاہاں ہے، بس ویندی پئی ویری۔ اوئے چاچا، بڑا۔ اے ویور، درا دی آدھی ڳئے کھڑے تے جیڑھی۔ 12، ٹھیک ہے۔ ویور، بس کنی پہنچݨ والے سے۔ ویور، ٻاہر گاؤں دے وچ لوکیشن چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت لوکیشن ہے اتھاں دا۔ آدھے ویور پار ٹپ ہے تے اݙوں پروں پار ہے، ٹھیک ہے۔ اے لوکیشن چیک کرو۔ پر ایݙی وݙی گرمی دے اتے پیٹر تاں ہئی کانا، بس تہاݙے نال کیویں شیئر کروں، ویندے پئے سے کوئی ڳلیندے سے۔ اڄ گرمی کول وسیم خان۔ بھلا ویور پچھوں تے ولے ویندے تے تہاݙے نال ویڈیو شیئر کریسوں۔ خوبصورت لوکیشن ݙیکھو۔ اے گاؤں دی ہے۔ گاؤں چنڳا سا۔ اے آندا پئے ݙٹھی ٻیر گی ٻیڑی گھن کے۔ دھاں وسیم۔ ٹوبی مار۔ اے ویور ٹوبی مار ڳئے۔ ݙٹھے نے ساکوں لڳدے ݙر ٻہوں زیادہ۔ اے ٻیڑی آ ڳئی بس۔ او ساݙا موٹر سائیکل کھڑے ویور۔ اے ویور ݙسیندا کھڑا اتنا پاݨی ہے واڑا وچ۔ او وچ بھل ڳیا، او نکل آئے۔ اڄ دا ولاگ کیویں لڳے، کمنٹ لازمی ݙسݨے، اڳوں دا ماحول تہاݙے نال شیئر کروں، انشاءاللہ تہاکوں اڄ دا ماحول اچھا لڳسی۔ باقی چھوڑو ویور، ماحول چیک کرو۔ پر اے پیاری لوکیشن ہے ساݙے گاؤں دے کول۔ ویور، اے ݙیکھو، اے دھانا پئے قسمت خان۔ اے ݙیکھو، بہت نے کہاݨی والے۔ اے ݙیکھو، ماحول چیک کرو، وی آئی پی ماحول ہے۔ ادھر اے ݙیکھو، دھاوݨ ہے، ودے کہاݨی والے۔ یار میرا دھانا کھڑے دوست۔ ویور، اتھاں پیاری لوکیشن تے پہنچے، ساݙا دوست ٹک ٹاک بݨیندا ودے، وݙیاں پیاریاں لوکیشناں ہن اتھاں۔ میکوں اتنا ماحول دا پتہ کائنی، اڳوں تے آسوں۔ ویڈیو تہاکوں اچھی لڳے تاں کمنٹ لازمی ݙسݨے، اے جا ماحول کیویں لڳے کمنٹ لازمی ݙسݨے۔ اساں کہ ایں پیاری لوکیشن نال ولاگ دا کروں اتھائیں اینڈ۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳا تاں چینل کوں سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑ۔ ساکوں رکھݨے دعائیں نال یاد، اساں اے جا پیاریاں پیاریاں لوکیشناں گھن کے آسوں، ساکوں سپورٹ ݙیسو تاں اساں ایویں ماحول ݙکھیسوں وی انہاں نال شیئر کروں انشاءاللہ۔